كوكو، جيسبر كو زالي بيان. الحمد لله يا ربي. جيت اليوم باش نشارك معاكم سبع عبارات اللي طيق توقف انسان بها عند حدو، باسكو كاين دي جون اللي ماهمش ما تربطكش علاقه هكا تاع تاع لاميتي تاع صداقه ولا ماهمش الاقارب تاعك، ويسقسوك على الامور تاعك الشخصيه اللي انت ما تبغيش تشاركهم مع الناس. سي بوغ سا اختاريت باش نديرهم في لا فيديو اليوم، باش من هكا ما تحسوش بالاحراج. هنايا سيت فاصون بور دير غاردي فو ديستانس، واللي هي سبع عبارات باللغه الفرنسيه لقول التزم حدودك. ما نطولش عليكم بزاف ونبداو مع العباره الاولى واللي تقول Nous n'avons pas gardé les cochons ensemble. Nous n'avons pas gardé les cochons ensemble. La deuxième, Oulit Goul, tu n'as pas encore pris du thé avec moi, donc nous ne sommes pas cousins. Tu n'as pas encore pris du thé avec moi, donc nous ne sommes pas cousins. La troisième, ne soyez pas le cousin très vite. La deuxième chose, goût, ne soyez pas le cousin très vite. La quatrième, quand avons-nous mangé dans la même assiette? Quand avons-nous mangé dans la même assiette? Où est-ce que nous avons fait un petit peu? Où l'ibara? Le khamsa? On n'a pas été à l'été ensemble. On n'a pas été à l'été ensemble. On n'a pas été à l'été ensemble. يعني حنايا ما رضعناش من ثدي واحد. حنايا ما ترافعناش، ماناش مترافعين، يعني ماكش خويا، يعني ما تقصينيش. هذه ولي تقول On n'a pas partagé les voix ensemble. On n'a pas partagé les voix ensemble. les voix هنايا هما البط. والعبارة السابعة واللي هي لا ديغنيغ واللي تقول On n'a pas été allé à l'école ensemble. On n'a pas été allé à l'école ensemble. ما رحناش كيف كيف للمدرسة. وكيما هكا نكون لحقنا لا فين تاع هاد لا فيديو، وان شاء الله تكون عجبتكم واستفاديتوا من هاد العبارات، وان شاء الله تستخدموهم في حياتكم اليومية باش ما تحسوش بالإحراج مع الأسئلة تاع الناس. وكيما هكا نقول لكم تهلاو في روحكم، سلام، وتنساوش الاشتراك وجيم.